دكتور مدلالي سامي يومن يا أسامي تيسو كم وقتين دكتور مدلالي بهكرنيا كلينيك قوي من نعرف اللفتان يويا سيازينيتي منجستي هونيتي ومي منجستي نتابعيو انتدي كوني إني حكيم هعرف ميرجنا ميرج ونيفر قوي عزين يوبايا لابراتوري مرمرات ويمن كاسين أكابس مني هون تساتانو هيك مرمرة عزين ونامن أوريجام كل توسوا منو مرمراتا هون تينس كنين من كمستك منو حاليا نويو إيش عزينين ياو ماشين كيمستري ماشينين مولي أفعلت أتكالة كوليسترول ليفل ولو تكونت ألتراساوند ماشين يو ألتراساوند ماشين دمو لا في متى كتير أسنا شوال يو إدمو ألتراساوند ماشين يو كم ماشينين كتير أنا يو لا في ما كتير أنا تكونت أتكالي كده بيازي ودان تكونت داشنا مرجل إنه ماشينين في أكلغلوتي أسنا يوم بيو في شوالو هارو أنفنتكم مهانيا زبو كنا زينان كراشيش من لفانو نيشين هارو زبي مني أسفلتي بيرادينيا مناري أسفلتي بيرادين مسجد مدين عثمان بن عفان مسجد بير مدين هارو جمانو منا كان تتكامي غلغلوتس تتكامنا هالي أنتين سوما ورنجدي أگر كلوتي جايت كلا أما كروس سنتاج سلكوتريو يكسر الكوترين دولتين مكتة أگر كلوتي عتالتين أنت تأمو سنتر جاي سنتين روسة عتالتين أنت يا يوم بيرتين تبيتشي غلط الجا مشراچا غوبي غراچرا ازغاغسي امتيا غومي امتون فاي مسلل توت قيراشا ترغون كينو امجان تما اكيمو منو بينتس انكي امنو دكتور امدلاج غوبي غراچان كاميني بكرري هكرانك مناري طبنان مريرانچو اكيم مني فانيكن مغني چورون فاي ماتكن ملحنسام از ابل جسمك نعم زمانوس ايبو فاي ماشين اودان لكنا كون كنوت كني مالونغا كنوت ين كلن امتن فيمت لعي حسسا اودات شاچين دغمام ينوت دكتور احمد لادي حكيم اتوتي قول وردان غبي غراچان متو غواكت شوهنك غبي غراچان كاميلي بكريري كرانغ مناري طبنان دكتور احمد لادي حكيم نيتين امي غويم بريتاكن الترا ساوند هلنشين لازمت ميزا سبان لا قمر مني فيمت مريران فيلين غبي هوت لابراتوري هوت ويما ويمين سكاري تزنا تلا اجي همبدنشا وزني تزنا مت زكسين ميزاني هوت لا شزن غوني الى تاطور كمام ولقن اتالتو بكان غوما كي فيمات ابامام دكتور احمد لادي مريرانچو اكيمينو غبي غراچان